اسلام عليڪم دوستو ڊراما سوپ سيريل پنهنجا وري جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيڻ وارو آهي ڇا ٿيندو ڇا جابر چاڪر خان کي جيڪو آهي راول جي دشمنن قاتلن جي خبر پئجي ويندي ڇا جابر وارا جيڪو آهي ڦاسڻ وارا آهن ڇا جابر وارا جيڪو آهي سو هاڻي چاڪر خان جي اڳيان ٽنگجي ويندا ڇا جابر کي جيڪو آهي سانول خان ماري ڇڏيندو ڇا سانول جيڪو آهي سانول ۽ حيدر ملي ڪري قاسم کي گهرائي ڪري ۽ قاسم کي قتل ڪندا ڇا جيڪو آهي رونڊو پنهنجي پٽ جي جيڪو آهي پٽ کي زهر ڏيندڙن کي تلاش ڪري ويندو ڇا جيڪو آهي جابر 25 لک ڀري ڏيندو ان تفصيل ڄاڻڻ کان پهريان جيڪڏهن توهان اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪندا ته جيئن هر ايندڙ نئين خبر اوهان ڀائرن تائين پهچي سگهي دوستو هلون ٿا ڊرامي جي طرف دوستو ڊراما سوپ سيريل پنهنجا وري جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ اوهان ڀائرن کي ڏيکاريو ويندو ته حسينا بيگم رونڊي ڏي ڳالهه ڪندي ۽ رونڊي کي چوندي ته هاڻي برو وقت پنهنجو اچيو اچي ويو آهي جنهن کان پوء رونڊو چوندو ته تنهنجي لاء به بهتر اهو آهي ته تون به جيڪو آهي چاڪر خان جو گهر ڇڏي ڪري ۽ ڪنهن محفوظ جاء تي لڪي وڃ تاڪه جيڪو آهي زندگي بچائي سگهين ۽ مان به هتان ڀڄان ڀڄان ٿو ۽ جنهن کان پوء حسينا بيگم چوندي ته مان هتي هوندس مان هي گهر نه ڇڏيندس جيڪي مصيبتون آيون مشڪلاتون آيون يا طوفان آيو مان ان کي منهن ڏيندس پر تون جيڪو آهي ڪنهن محفوظ جاء تي لڪي وڃ ۽ حيدر جيڪو آهي قاسم کي پٽي پڙهائيندو قاسم ۽ جابر کي جيڪو آهي پٽي پڙهائي ۽ قاسم کي جيڪو آهي محفوظ جاء تي وٺي ويندو ۽ پوء جيڪو آهي سانول خان جي اڳيان جيڪو آهي سانول خان جي اڳيان سانول جو ٿي ڪري ۽ پوء جيڪو آهي قاسم خان کي قتل ڪرڻ جي ڪوشش ڪندا ۽ ٿي سگهي ته قاسم کي اتي قتل ڪري ڇڏيندا. ته رونڊي جي پٽ جيڪا داڦ ڪئي ۽ سانول خان اهو وڊيو رڪارڊ ڪري ۽ هاڻي چاڪر خان جي کڻي ويندو چاڪر خان جڏهن وڊيو ڏسندو ۽ چاڪر خان کي جڏهن اها خبر پوندي ته منهنجي پٽ جو راول منهنجي ڀاء راول جو قاتل جيڪو آهي رونڊي وارا آهن ۽ جيڪو آهي شهمير جا قاتل به رونڊي وارا آهن ته چاڪر خان کي تمام گهڻو غصو اچي ويندو چاڪر خان چوندو ته مان هروڀرو جيڪو آهي ٻين کي پيو ڦاسايان پر اصل ۾ اهي قاتل آهن ۽ هاڻي جيڪو آهي جابر ۽ رونڊي ۽ حسينا بيگم تي تمام گهڻو برو وقت اچي ويندو ۽ هوڏانهن دوستو توهان کي ٻڌايون ته سڪو ان جيڪو آهي ان الزام کان بلڪل به آزاد هوندو ۽ هوڏانهن دوستو توهان کي ٻڌايون ته رونڊو پنهنجي پٽ تي تمام گهڻو ڪاوڙيل هوندو ۽ رونڊو جيڪو آهي ڳوٺ به ڇڏي هليو ويندو ۽ هوڏانهن دوستو توهان کي ٻڌايون ته حسينا بيگم به جيڪو آهي تمام گهڻي پريشان هوندي ته آخرڪار چاڪر خان کي هاڻي ڪيئن منهن ڏجي دوستو اسان جو رپورٽ ڪيئن لڳو پنهنجو قيمتي راء ضرور ڏيندا اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا وٺندا اجازت الله حافظ.